Anzai ke allo
This is
نتزلوا كل حتتات بمسكانة عدم ديمو آمين الحتتات كله نبقوا بمسكانة عدم ديمو آمين هاليلويا أبو عرب سلسلة زلنا حبات كمبين بود داب حسنا نعمل خلنا مسكونين نجزي المسكان أم بس أيك تعملوني له أبو أعتقد فرويني أيكلون فرا أول عقدهم قرهم مجبي أيكلون إيو أباجع كابدن بكتفا أحاول أبدن بتاعت كسانين أنا جنا لوكسي أبير مسكين أنا جنا نبليكسي أبير مسكين أنا جنا لوكسي أبير بحكي زيادة غير بحكي أملاخ مدحني دمه أملاخ مدحني دمه عليك كبير آمين عاوز كنا مسكان يا أمين نجرب كل كل تزلوا حتى كل كل تزلوا هم إسرائيل بمكرونا مسيكون بمسكان أنا نسوي هاليلويا سكر العدد تانا ما هاليلويا هاليلويا
ሃሌሉያ አሜን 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 አይሰቅልም መሰንቆ
I see Hasena.
أملاخ استمسكنا يخون أو حدا في مزحف قدس كان ببيمون لكن نجزي أبيهر كان معقوبون كنسلي اللومينا بزفرات إسرام تلتن كافر عصرت خمشتي كمزبولك على الله ملاك نجزي أبيهر دما خال أي ساعة كاب سماي نبرهم صوره برأسي محلكو يبل نجزي أبيهر إذا نجارزي كاب تجبر نتحدو للكون كاب زي تخلق سلازي عزي خبار خكاي نزار أخاد ما كم كواخب تسمعين كم كي عبدهم جنب بحر زول الحسان عزي خبز عليه زار أخاد ما دقيتات صلاته كوارسي آمين هاللويا سيرين كوينا زول لك أنا مشفون رسوم هذا إسك كلها بزاس عزيئة نزوم أملاخ ذهبنا ولد نجزي أبيهرنا معكم بمسكين هاللويا እግዚአብሔር አቦናን አምላኽናን ጎይታ በኢየሱስ ስም ነመስግነካለና አሜን እግዚአብሔር ክንጽዋዓካ ትሰምዓና ክንደልየካ አትርከበና ናይ ቀረባ አምላኽ ዳንበር ናይ ርቅ ዘይኮንካ ከም ፍቃድካ ዝኾነ ልማኖ ትሰምዕ ፈጢንካ አትምልሽ አምላኽ ኢኻሞ እግዚአብሔር ስለዝደገዚ በክርስቶስ ኢየሱስ ስለተኸፍተልና መገዲ ነመስግነካለና አሜን ሕጂኻ እግዚአብሔር ዞም ንስኻ ዝሃብካና ደቅና እግዚአብሔር አብዚ ንሽምካ ክእመኑ ቅድሚኻና ቅድሜናን ዘለው በጎይታ በኢየሱስ ስም ናኻ ሓሊፍና ንህቦም ኣለና አሜን ሰብ በኃይሉ አይስዕርን ይልካለኻሞ እግዚአብሔር አምላኽ ነዞም ህፃናት እዚኦም ዘመኖም ኩሉ ምሳኻ ደው ዘብሎም ንዓኻ ፍቂሮም ንዓኻ ፈሪሖም ናባኻ ጠቢቖም ክነብሩሉ ዝኽእል ጸጋ ብልዕሊኦም ክዓዝዝ ንጽልየላ አሜን ብመንፈሰይ እምበር ብኽእለትን ብሓይልን ኣይኮነን ይልካለኻሞ እቲ ዘኽእል እቲ ሓይሊ ዝዕጥቕ እቲ ዘሳግር እቲ ደገ ጸላት ዘውርስ ሽምካን መንፈስካን ኣብ ልዕሊኦም ክስልጠን ንጽልየላ አሜን እግዚአብሔር ስለዞም ኣብ ቅድሜና ዘለው ጥራይ ኣይኮነን ስለቶም ኣብ ታሕቲ ዘለው ተፈላለየ ቦታ ዘለው ደቅና በዛ ሰዓት እዚኣ ንዝክር ኣለና ንስኻ ዝሃብካና እግዚአብሔር እኖ ንዓኻ ብምፍራሕ ንሕና እውን ከነዕብዮም እግዚአብሔር አምላኽ ኣርአያ ክንኮኖም እውን ምእንቲ እሞ እግዚአብሔር አምላኽ ኣብ ዝሃለው ይሃለው ደቅና ሰዓብትና ክኾኑ ደቅና ሰዓብትኻ ክኾኑ ደቅና ወንጌል ከም መጽዋር ዝሕዙ ክኾኑ እግዚአብሔር ንዓኻ ሓሊፍና ንህቦም ኣለና እግዚአብሔር ሰብ ብዘላ ዓለም ረቢሑ ነፍሱን ተጉደለ እንታይ ይጠቅም ተባሂሉ እሎሞ بحق تزتقم كقدم እግዚአብሔር አምላኽ السماوي ነገር ከቀድሙ እግዚአብሔር አምላኽ ንዓኻዝ ምቺ ልብኸሎም እግዚአብሔር አምላኽ ኩሉ ሰዓት ጽድቅ ዝጸልይ ልብኸሎም እግዚአብሔር አምላኽ በጎይታ በኢየሱስ ስም ካብዛ ሰዓት እዚኣ መንፈስ ቅዱስ ኣብ ልቦም ከዓይ ኣብ ኣእምሮኦም ከዓይ ኩሉ ንዓኻ ንምእዛዝን ንምግዛእን ከኣኸዳልዎም ንጽልየለና እነሆ እግዚአብሔር ንስኻ ዙርዮም ብሓዊ መንፈስ ቅጸር መገዶም ከኣኻኩ ዘበለ ንስኻ መድምድ ነፍስ ወከፍ መዓልቲ ብዕድሚኦም ትምላእ ንዓኻ ንምፍላጥ ዕድል ትኹነሎም እግዚአብሔር ንወለዶም ዘዕርፉ ንቤተ ክርስቲያን ከዓ ንበረኸት ይኹኑ ነዛ ምድሪ እዚኣ ከዓ ንበረኸት ይኹኑ ንብላ ንወለዶም ንስኻ ባርኽ ነቶም ዝምህርዎም መምሃራን ከዓ ንስኻ ባርኽ ስለሰማዕካና ተመስገን ተፍቅሮ ወድኻ ብኢየሱስ ስም አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ወዓብ ደሓን ሰላም ለቤት አምላክ መጻፍ ለቤት አምላክ ነኺት መስወለኒ ተሓጎስ ኩሉ ክብርና አምላክ ይሁን ሎሚ አጋርና ለቤት አምላክ ለጌት እንደልዋ ምሕረት አምላክ ስለዝበልጽና አሜን ጸጋው ስለዝበልጽና አሜን
أي بحيد بخيلة ويكم لما لا يكون زيادة يسلى زاد أمين آمين يسوس كويتاي سكن يا بير أملاخ بشم يسوس كريستوس نمسكنا كلنا لومون نسعى لديتنا سلزخون كتمسكن أبو محلت أبو فقري أبو لوهد لنفسه وكفنا استفل عليه بوتا جيابير نابز بيت زي أقرنا مريح خادم سخد جيابير نمسكنا كلنا سمكا نصوع خبخة سلزخون لنا تمسكن جيابير نسخة سناي خامو سناي كأتقبر عندها نمسكنا كلنا إتاني جيابير تتبين نفسي سناي تركب كم توهد جيابير لومي أبي وطنا سناي سلتقبر نمسكنا كلنا سلت أحنا جزية تمسكن سلام لخونا مسكنا كلنا سلدكنا نمسكنا كلنا سلزمت لو قالوا نمسكنا كلنا እግዚአብሔር በነገር ሁሉ ነመስግና ካለን እሺ ኢየሱስ ክርስቶስ አሜን።
أملاخ استمسكنا يكون زبا أملاخ نقع بسلام نبيت أملاخ مساكم እግዚአብሔር ይመስገን أنتو بيحاولنا نقصوا مسياب زخمرح كله نحن كلنا سدرابيت أملاخنا يبرنيرو تعمي تعمقال حقيقة مصحف قدساوي እግዚአብሔር ይመስገን ስለዚህ በዛ ሰዓት እዚአብ የማና ድምጽ ባምና ዘሎ ሐዊ ሐብትስ በክርስቶስ ተፈጽሞ ግብሪ ሐውና ወይ ሐብትና አሜን የዘላ ዓለም ምሳና ኪሎ ዛምድር ዝኸይ ቤተሰብነት ማለት በስጋዝ ማድና ክሳዕ ክንደይ ንሐሊ ክሳዕ ክንደይ ሸቀል እዚ አኸው ዝሐለፈ ዘላ ዓለማዊ ሐላች ስለዚህ እዝን ሐሰብና ጎንና ንዘለስኪ ቋና ቤት አምላኽ ቋና ስድራ ቤት አምላኽ ሰላም ሰላም እግዚአብሔር ዝተመስገነ ይሁን بخمس زبلة نحون منفس وقال أملاخ كنصوابي እግዚአብሔር ከአቦናይ ነስድሩ ይሐልኝ ከምግበና ይሕጅኻ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ተጠሚርና ኣለና ብናይ ሕውነት መንፈስ ክብርና አምላኽ ይኹን ሎሚ ዘገልግለና ሓውና መምህር ዳንኤል ናብዚ ክዕድመ መምህር ዳኒ سلام عليكم. جميع المسلمين بعض الحين مساهم. أقوم أبتغي زتون خطراي تفقد الليل وجهها حفشة. الله تعالى بعض الحين بيت جميع المسلمين. سكي أبزل لنا يحفك نبلي لامو قال استاد كانت نبي بو بيلنا شعور سألينا نبتي. يعني እግዚአብሔር ይመስገን ሎማ አንቲ ከም ልማድ ናይ ቤተ ክርስቲያን ኣብታ ቀዳመይቲ ሰንበት ናይ ነፍሲ ወከፍ ወርሒ እንወስዶ ናይ ሕብረት ማኣዲ ኣለና እዚ ናይ ሕብረት ማኣዲ እዚ ናይ ሓድነትናን ናይ ቤተሰብ ምዃንና ቤተሰብ ኣምላኽ ምዃንና ምልክትን ኣዋጅን ድማ እግዚአብሔር ይመስገን ካብቲ ብዙሕ ምኽንያታት ሓደ ስለዚህ ሎሚ ድማ ካብኡ ንጓደስ ኢና ከም ፈቃድ ኣምላኽ ከኣስኪ ብመሰረት ቃል ኣምላኽ ብዛዕባ እዚ ነገር ዝሎሚ ገለ ክንርኢ ኢና ካብ መፅሓፍ ቅዱስ ከንብብ እየ بقدامنا ماتيوس 26 كنت في النبي مخن صلينا كبرعو خلو يسوس انجيرا العلى باريخو قريشونتهم دك امزامفتي هيبوم ازي سغايو وسدو بلعو بلون صوا العلو امسجينو دما كنزي نابل هابوم ازي منتي بزحات نحدقت حتى زفسس زلو ناي حدش كيدان دمي يمو كابزي كلهم ستين لوكاس 22 كاب 10 و15 17 نسو دما بلوم امنست املاخ ساعه زفصم داغيم كاب زخم زيبلع بلوكم اللهمو قدمس قايم ساهم غنشل فاسغا خبلع بزوح حرر الى اللهو صوا العلو امسجينو دما منست املاخ ساعه تمص كاب زفرو ام وين خم زيستي بلوكم اللهمو وسدو ازين حدكم تماقلو وبلا انجيرا العلو دما امسجينو قريشو إذا ما أنتهم زوا حبز الله سجايو إذا نمذكر تاي جبروا إلو هبهم كدما يقولون دوس معرف 10 حدا 15 سنة أنا خاب قويتها تقبل كوا يمو نأخذكم من زنجر كوا قويتها يسوس بتاع تتحزن لا ليتنجرا العلم أمسجين ورسموا وصلوا بالعم إذا ما أنتهم التوهب سجايو إذا نمذكر تاي جبروا بلا كم خاد حرب رارنا تطوع العلمو إذا توا إزيا بدمي حدش كيدانيا بتستيو متن نمذكر تاي جبر وبلا
ማለት እዛ እንጌራ እዚኣ ብትበልዕዋ እዛ ጽዋ እዚኣ እውን ብትሰትይዋ መጠን ክሳዕ ጎይታ ዝመጽእ ሞቱ ትነግሩ ኢኹም። ሃሌሉያ አሜን ሃሌሉያ። እስኪ ንኣምላኽ ከነመስግን ኢና። ዘላለማዊ ጻድቕ ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ሎሚ ድማ ብምኽንያት እቲ ንስኻ ዝገበርካዮ ናይ ሓድነት መንፈስ እግዚአብሔር ሓደ ኮይንና ኣብዚ ብስምካ ተኣኪብና ኣለና። ስለዩ ድማ ነመስግነካ ወኣቦ እንሆ ምእካብና ኩሉ ድማ እግዚአብሔር ከም ፍቓድካን ንሓሳብካን እዩ እሞ ብኢየሱስ ክርስቶስ ስም እንሆ እግዚአብሔር መንፈስካ ኣብ ማእከል ህዝብኻ ይንቀሳቐስ እዩ። ኣብቲ መንፈስካ ዘለዎ ድማ ኣዋሓርነት ኣሎ። ስለዚ ሎሚ ምሸት ሎሚ መዓልቲ እግዚአብሔር በዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሚኻ ተኣኪብና ቃልካ ክንሰምዕ ከለና ኣብ ቃልካ ዘሎ በረኸት ንነፍሲ ወከፍ ክሓልፍ ክወርስ ብኢየሱስ ስም እጽልይ ኣለኹ። አሜን እግዚአብሔር እቲ ንስኻ ዝሰራሕካዮ ስራሕ ህያው ኮይኑ ንዘለኣለም ዝነብር ሎሚ ድማ ካብኡ ተቋደስቲ ኮይንና እግዚአብሔር ተኻፈልቲ ኮይንና እቲ ኣብኡ ዝርከብ በረኸት ህይወት ኩሉ ክወርሰና ደጊምና ንጽልይ። አሜን ንቃልካ መሃረና እግዚአብሔር አሜን ብኢየሱስ ክርስቶስ ስም አሜን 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 መስገን ክብርን ጎይታ ይኹን። ስለዚህ ሎሚ ከምቲ ቅድሚ ጸሎት ተዛረብክዎ ናይ ሎሚ ኣርእስትና እዚ ኩሉ ግዜ እንወስዶ ብውሕዱ ኣብ ወርሒ ሓንሳብ ዝስራዓልና መኣዲ ብዛዕባኡ ኦፍኮርስ ብዙሕ ግዜ ተማሂርና ኣለና፣ ፅንዒና ኣለና፣ ሰሚዕና ኣለና። እንታው ሓደ ድማ እታ ክንወስዳ ከለና እትወሃበና ንእሽተይ መብርሂ ድያ ወይስ ሓሳብ ንሳውን እናሰማዕናያ ነዊሕ መፂና ኢና። እዚ መኣዲ ጎይታ ተባሂሉ ዘሎ ወይ ድራር ጎይታ እናተባህለ እንወስዶ ኣብኡ ብዙሕ ዓሚቕ ዝኾነ በረኸታትን ዓብዪ ዝኾነ ናይ እግዚአብሔር ስራሕ ዘለዎ መንፈሳዊ ኣምልኾ እዩ። እግዚአብሔር ይመስገን። ኣብ መጽሓፍ ቅዱስ ብዙሕ ስርዓታት ተሰሪዑልና እዩ ከም ኣመንቲ እንወስዶ። መዝሙር ዳዊት ከም ዝብለና ከዓ ስርዓት እግዚአብሔር ቅኑዒ ንልቢ ድማ ይሕጉሶ ይብል። ስለዚ ስርዓት ጥምቀት ይኹን ስርዓት እዚ ድራር ጎይታ ስርዓተ መውስቦ ኣሎ ብዙሕ ስርዓታት ኣብ መጽሓፍ ቅዱስ እተሰርዓልና ኣሎ which is ብጣዕሚ ጽቡቕን ባህ ዘብለና ነገር እዩ። እዚ ድማ ሓደ ካብቲ ብኣምላኽ ተሰርዓልና ነገር እዩ። እዚ ግን ስርዓት ጥራይ ዘይኮነ ሓደ ናይ ኣምልኾ መረዳእታ ድማ እዩ። ንእግዚአብሔር ብኡ ወርሺፕ እንገብረሉ ሓቢርና ነዚ ነገር እዚ ክንገብሮ እንከሎና ክንዮቲ ምብላዕን ምስታይን ዝሓልፍ ናብ ኣምላኽ ዝዓርግ ስርዓተ ኣምልኾ እዩ። እግዚአብሔር ይመስገን። ስለዚ እዚ መኣዲ ጎይታ ዝብል ሓሳብ ኣብ መጽሓፍ ቅዱስና ብድራር ጎይታ ጠቕሶ ኢና። ብመኣዲ ጎይታ ይበሃል እዩ። እዚ ሆሊ ኮሚኒየን እውን ይብልዎ እዮም። ጳውሎስ ክዛረቡ ከሎ ንሰብ ቆሮንጦስ እንታይ ኢሉ እቲ ብሓደ ምእካብኩም ንምብላዕ መኣዲ ጎይታ ኣይኮነን እሞ ኣይንእደኩምን እየ ዝብል ሓሳብ ኣሎ። እቲ መኣዲ ጎይታ ዝብሎ ነገር ኣሎ። እዚ መኣዲ እዚ ካብቲ ኩሉ ካልእ መኣድታት እተፈለየ መኣዲ እዩ። እግዚአብሔር ይመስገን። ከምኡ እንታ ኩሉ ግዜ ፓስተር እውን ዘንብበልና እታ ንሕና እንባርኻ እንጌራ ዝብል እታ ንሕና እንባርኻ ናይ በረኸት ጽዋ ምስ ደም ክርስቶስ ሕብረት ዘለዋ ዶ ኣይኮነትን ይብል። እታ ንሕና እንቆርሳ እንጌራስ ምስ ስጋ ክርስቶስ ሕብረት ዘለዋ ዶ ኣይኮነትን። እዚ ሕብረት እዚ በዚ ሕብረት እዚ በዚ ኮሚኒየን እዚ ምክንያት ድማ ናይ ሕብረት መኣዲ ተባሂሉ እውን ይፍለጥ። እግዚአብሔር ይመስገን። ስለዚ ኣብ መጽሓፍ ቅዱስ ካልእ እውን ናይ መጽሓፍ ቅዱስ መምሃራን ዝጠቕሱሉ ነዚ ናይ ኣምልኾ ስርዓት ይህሉ እዩ። በቲ ግን ነዚ መኣዲ እዚ ወይ ድማ ነዚ ድራር እዚ ዝሰርዓልና ክርስቶስ የሱስ በዓል እዩ። ጎይታና የሱስ ክርስቶስ
بعلو كانتي زنببنا يو أبلوكاس تايلو نصدمما بلوم أمن استأملاخ كسع زفتسن دقيم كام زخم زي بالعبلوك ما لهمو كالمس أي مساهم جنشن فاسقا خبل بزح حرر إلى الله يلو بزح حرر إلى الله أبزي زأكبهم مخنيات انتايو انتدايلنا فاسقا بعلك إتشان أي أيهود سلاز نبرة ما بقى سينايزي ما أدي قويتا إتي فاسقا تباهيلو بأيهود ززور ترز نبرة بعلك إتشان إذا فاسقا دما ملسيرنا انتدارينا مزي نحنا نوصدوه ما أدي ببزح مقدي تمساسيلو تأساسيلو زغير نقل فاسقا زعما فاسقا بزح نجار أب مصحف قرصنا تتغشلنا له بفلاي ما زاد ساعات 10 تقلته صبو غيرو يترخلنا كلمي نابو مخاناغن ازي سرعه ازي ويتانا يسوس كريستوس يجمعريو كجمرو خلو خا معاس يجميرو انتدايلنا ابتي نايمو وداتا ساعاتي إذا بعد فاسكا بوحدو ويتانا يسوس كريستوس مسدك أمازانو تحاميرو أبتن زنبرو أو ناي 3 عامتن منفع زخنا ناي أقلقلوت جزء أبقى عامتو إذا بعد كتشا يبعلو خمس زنبرو ردوي أوكي خنياتو أيهوداوينهم بس أيهود تتحاحز وزخيد ما إجزابير زأززو نزل عالم صنيعو زنبر زقوم حادث إزاز اللهم السؤال إزيناي فاسيكا زبحال نجاري. سلازي قويتانا يسوع كريستوس إذا نمت شرشة كم درار قويتا خوينا سريعة النازل لكن كابتنا قديمو زوسدن زنبرة فاسيكاتات كابتنا قديمو زبل عن زنبرة بعلك إتشا زتفلت إياه. مخنياتو نام مسكال أبيلو زخد الله زنبرة سعادة. أنت يا تبل تقصون بتا التتحزن لا شعر مع الفئتها إذا سرعة سريعة بدحري أجن إذا مسبلعه تخليت انتايا إذا تسبع يا بناس أبكر أي مسألة التسرع حنت خل ما أدي أنت زي كوين كابسين جرازي يكون كاب وين زي خمسة بلعب لكم الله ويل ومنير سلازي ويتانا يسوع كريستوس إذا يمدرعي فتسيمو نبتي كندي نبت أورا نبزا مدرزي أزم صو عيو قلت خيدن كله زسرحة ويدما زفت سما تكبار دماني رضيا سلازي ويتانا يسوع كريستوس أبز عمد أبز مدرزي 3 عامات منفقن كجلجلن كله نبزوحات حمومات النافوسة أجانت الناوسة بزوح تصبغ نجارات الناجبرة إنجرا كمان الناس قبهم يمتي تتفل أخوجن نصو أيكون النير تقن بتول أخو حجي دحرز فاسيكا أبيلو زجبرو تكبر السخاء تسجؤ كقرص تدامو لما مسوات غيو كفسس بتكبر زفت سملو ناي مسكن سرح نابكوتو يتمثلو سلازي لما مساحتكم حميرة خبلة حرر إلى الله يزبل بزح حرر إلى الله يا بير المسكن لازم مسلك أمازامرت مسبلعة بدحريو تايو يا مسكني نعم مسكني من سنة يقول أنا يسوع كريستوس نبزا مدري تبغى يرو زقل سلنا ويدماتي كندي حسب أملاخ فؤاد أملاخ انتايو أبزب الحسب تبغى يرو زبرهلنا إساياس من كيدنا إساياس 53 ويتانا يسوع كريستوس كمالا لسنكولو كال ميشن أي نبرون أتيز جبرو تأمراتات تتنتين زل خلو نسو النحل فخلو دفت سمو دايمر تقدم يعيو أب إساس 53 كاب 10 تجميرون تايب المسلو إساس تنبيت إساس معرف 53 كاب تقسي 10 وجميرو
እግዚአብሔር ግና بمكرا خحمششو فتوى نفسه نمسواتي حاتيات مسوفيا زرئي خرئي مع انتتاتو خنوحيو فؤاد እግዚአብሔር ካ ኣብ ኢዱ ክሰልጥ እዩ ጻማ ነፍሱ ክርኢ ክጸግቡን እዩ እቲ ጻድቕ ባሪያይ ፍልጠቱ ንብዙሓት ከጽድቕ ኣበሳውን ድማ ባዕሉ ክጸውር እዩ ነፍሱ ንሞት ስለ ዝወፈያ ምስ በደለኛታት ከዓ ስለ ተቆፅረ ስለዚ ግዲኡ ምስ ዓበይቲ ክመቕሎ የምርከው ምስ ሓያላት ክመቅል እዩ ግናኸ ሓጢአት ብዙሓት ጾረ ምእንቲ በደለኛታት ከዓ ለመነ ይብል እግዚአብሔር ይመስገን ስለዚህ خجمر كلو እንታይ ዝብል እግዚአብሔር ግና ብመከራ ይሕምሽሾ ፈተወ ነቲ እንኮ ውሉዱ ነቲ ፍቁር ውሉዱ ብመከራ ሕምሽሾ ፈተወ እዚ እቲ ፈቃድ እግዚአብሔር ነዚ ነገር እዚ ንኽፍጽም ድማ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሕጂ ናብ መስቀል ገጹ ዝድይብ ዝቐርብ ዘሎ ስለዚህ እቲ ኣብ መስቀል ተሰቂሉ ዝኸፈሎ መስዋዕቲ ንሱ እዩቲ መርአያ ናይዚ ድራር ጎይታ ኢልና እንወስዶ እቲ ስጋ ክርስቶስ ኢየሱስ ኢልና እንወስዶ ደም ኢየሱስ ክርስቶስ እናበልና እንወስዶ ምልክት ናይዚ ዓቢ ስራሕ እግዚአብሔር ክብርና አምላክ ይሁን ስለዚህ ከም ተቀድማ ቢለ ዝበልኩም ድማ እዚ ድራር ጎይታ ወይ ማዕድ ጎይታ እዚ ናይ ሕብረት ማዕድ ንብሎ ዘለና ካበይ ዝብገስ መበገሲኡ ብሉይ ኪዳን መበገሲኡ ፋሲካ ዘጸአት 12 ብዛዕባ እዚ ኣጸቢቑ የዘንትወልና እሺ መብርህ ኸባኩም ግን ፋሲካ ዝብል እቲ ፓስ ኦቨር ዝብሎ ብናይ እንግሊዝኛ ትርጉሙ ምስጋር ማለት ቃል በዓሉ ምስጋር ክንብል እንከለና ምስቲ ታሪክ ተተሓሒዙ ኸይድ ከሎ እግዚአብሔር ንእስራኤላውያን ካብ ፈርዖን ከናግፎም ካብ ግብፂ ንኸውፅኦም 10 ተኣምራታት ይገይሩ ዛናይ መጨረሻ 10 ተኣምራት ንነፍስ ወከፍ بخري ناي قبسي بناي موت مقطعة زغط على تأمرات يعني سلازي تتاريخ هون رحوينا بزوح تأمرات عطنا قبل ماتيو هزب إسرائيل فرعون كلك فؤادن يعني برن نبتنا يمجر رشاقن نبتنا يفاسي كامتيا سلازي እግዚአብሔር إسرائيل كاب قبساوያን ወይ ካብቶም ካልኦት كفلين تدعوينو ملكت يديهم نيرو تي ملكت دما ازي ناي جنشل مسواتي عزيزوان نفس وكف بيت حدا جنشل نت فاميلي بزبك عيارات سرعاتاتهم متجباباتهم اولو ما تتصاد 10 دقيقه خلينا نسمع خلينا سجل سندلوغن نت جنشل لك انت عينت جنشل يقربوا እግዚአብሔር عزيزو بتدم جيروغن ناتي لداتهم ملكت يقولون نيرو سلازي اتي فردي زفتسم ملأخ ببيت كزورون كله اتي ملكت زلو بيت يسقرون نيرو كاب فردي يملت يواتس نيرو ملكت نايتي دم زلو كله اتي ملأخ نايموت يسقرو خمس نبره نلب مالكنا لازم قبل كله قلت أدميو أملاح سرع له بعل كتشاز بحال حدا بعل مشروعات معاتي كتشان رجعها زي ما تسأل وي زي بقع كتشاجرون سرحوا عينة مكبتات أبو عزيز ومالو نعمو نابرعو زبعلو حدا بعل ناي شروعات معاتي بعل كتشاز بحيلو زفلت كساب حجي زنتو زقبرو زلو إسرائيلوين هذا بعد عزيز الله. أبتقدامي تمعلتنا أبتشابعي تمعلتن كا فولي ككل عياداتهم بخيرهم زبعلو عينة بعد يجوا. سلازي
نزل على كتشا حلوه ويلو እግዚአብሔር አዚዙሎም እዛ በዓል ቅጫ እዚኣ ንዓለም ትግባር እምበር ተኣኪቦም ስለዚህ እስራኤላውያን ነዚ ፋሲካ ዘፋስግሉ ቀንዲ ምክንያት ከምቲ ዝበልናዮ ሓደ ካብቲ ተዳሊ ዘሎ ናይ ሞት ፍርዲ ንኸምልጡ ምልክት የለዮም ስለዝኾነ ደም ናይቲ ገንሸሎም ዝተሰውአ መስዋዕቲ ደም ኣብ ልዳቶም ክልከ ክኽእል ኣለዎ ስለዚህ እዚ ደም እዚ ዘለዎ ቤት ኩሉ ካብቲ ፍርዲ ይመልቕ ካብቲ ፍርዲ ይሃድም ነይሩ ደም ዘይብሉ ምልክት ናይዚ ደም ዘይብሉ ድማ ፍርዲ ይረኽቦ ነይሩ ስለዚህ በዚ ምክንያት እዚ እግዚአብሔር ነቲ ደም ከሩቡ ወይ ድማ ሓሪሎም ገንሸል ፋሲጋ ኣብ ልዳቶም ክለኺዎ ኣዚዝዎም እዚ ሓደ ምክንያት ናይ ፋሲካ ምምላጥ ወይ ምህዳም ኮነሎም ካብቲ ናይ ሞት ፍርዲ ምስጋር ኮነሎም ኢሉ እግዚአብሔር ዝኣዘዞም እዩ ካልኣይ እግዚአብሔር ብሓያል ቅልጽም ካብ ግብፂ መንዝዕ ከም ዘውፆም ክርስዕዎ የብሎም እግዚአብሔር ዝገበሮ ግብሪ ንዘለዓለም ንደቆምን ደቂ ደቆምን እናዘንተው ክኸዱ ምእንቲ ኢሉ እግዚአብሔር ነዚ በዓል እዚ ኣዚዙሎም ኣብ ነፍሲ ወከፍ ዓመት ተንቀዳሙ 7 መዓልቲ ነዚ በዓል ቅጫ ከብዕልዎ በዚ መሰረት እዮም በዓል እናብዓሉ ኣብዚ ድማ መፅኦም ዘሎ ሎሚ ግን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ነዚ ንኣይሁድ ጥራይ ተሓዚኡ ዝነበረ መኣዲ በዚ ናይ ሓድሽ ኪዳን ስራሕ ገይሩ ንነፍሲ ወከፍ ህዝቢ ንነፍሲ ወከፍ ነዚ ሞት ናይ ዝገንሸል እዚ እተቐበለ ከብዕሎ ወይ ድማ ብኡ ኣቢሉ ንኣምላኽ ከምልኽ እዚ ሓቂ ይብሉ ስለዚ ቀዳማይ መታን ክናገፉ ካልኣይ ድማ እግዚአብሔር ካብኡ ከም ዘውፆም ድማ ንዘለዓለም ንኽዝክሩ ኢሉ እግዚአብሔር ዝኣዘዞም እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ ነዚ ክፋስጋ እዚ ክፋስጉ ኢሎም ተኣኪቦም ከለዉ እዩ ኢየሱስ እዚ ሓድሽ ናይ ኣምልኾ ትእዛዝ ኣዚዙሎ ኦኬ በዓል መበገሲ ናይ ድራር ጎይታ ፋሲካ ካብ ኮነ እዚ ድራር ጎይታ ንዓና ኣብ ሓድሽ ኪዳን እንታይ ትርጉሙ ንምንታይ ኢና ንወስዶ ምስኡ ተኣሳሲሩ ክንፈልጦ ኣገዳሲ ዝኾነ ነገራት ኣሎ ገሊኡ ብጌጋ ስለ ንርድኦ ካብቲ ብዙሕ ረብሓታት ካብቲ ብዙሕ ጥቕምታት ካብቲ ክንገብሮ ዝግባአና ነገር የትርፈና እዩ ስለዚ ሎሚ እቲ ቅኑዕ መረዳእታ ሒዝና ክንከይድ ኢና እዚ ፋሲካ እዚ ተቐዳማይ ፋሲካ ምስ ገንሸል ተኣሳሲሩ ዝኸይድ ነይሩ ሕጂ ግን እዚ ተሰሪዑ ዘሎ ድራር ጎይታ ክርስቶስ ኢየሱስ ገንሸል ፋሲካና ብምዃን ደሙ ኣፍሲሱ ክርስቶስ ኢየሱስ ንስግኡ ኣብ መስቀል ቆሪሱ እግዚአብሔር ንወዱ ብመከራ ሓምሽሹ ዝኸፈቶ ሓድሽ ኪዳን ነዚ ኪዳን እዚ ድማ ኢና ንሕና ሰለብሬት ንገብሮ ነዚ ኪዳን እዚ ድማ እናዘከርና ኢና ንሕና ናኽመስገን እንወስዶ ስለዚ ድራር ጎይታ ምልክት ናይቲ ጎይታና ኢየሱስ ብሞቱን ትንሳኤኡን ዘቆሞ ሓድሽ ኪዳን እዩ ዘመልክት ኢየሱስ በዓል ከም ኢሉ ሓቂ እዚ ምእንቲ ኻትኩም ዝፈሰሰ ምእንቲ ሓጢኣት ኩሉ ምእንቲ ሓጢኣት ብዙሓት ዝፈሰሰ ናይ ሓድሽ ኪዳን ደመይ እዩ ኪዳን ኩሉ ግዜ ኪዳን እግዚአብሔር ኪዳን ተኣቲሉካ ኪዳኑ ኣይተልምን ኪዳን ብኪዳን ስለ ዝዓደገና ብኪዳን ስለ ዝፀዋዓና ኢና ድማ ንዘለዓለም ተሓቲምናን ፀኒዕናን ንነብር እዚ ምእንቲ ብዙሓት ሓጢኣት ዝፈስስ ንሕድገት ሓጢኣት ዝፈስስ ናይ ሓድሽ ኪዳን ደመይ እዩ ብምባል እዩ ዝህብ ማለት እዩ ስለዚ እዚ ብክርስቶስ ብደሙ ዝኣተዎ ወይ ዘቆሞ ሓድሽ ኪዳን ንዕኡ ንምዝካር እንወስዶ ድራር እዩ ደም ኢየሱስ ክርስቶስ ኣብ ሂወትና
ዝሰርሖ ብዙሕ ስራሓት ኣሎ እዚ ኣብ መስቀል ዝሰርሖ ስራሕ እቲ ዝተኻዕወ ደም እቲ ዝፈሰሰ ደም ምልክት ናይዚ ዘለ ምኽንያት ናይዚ ዘለናዮ እዩ እዚ ደም እዚ ኣኪቡና ሕወተይ ኣብ ብሉይ ኪዳን ሰባት ናብ ኣምላኽ ሒዞሞ ብዝመፁ እዮም ዝቐርቡ ነይሮም ናብ እግዚአብሔር ሕብረት ምስ እግዚአብሔር ሕብረት ክህልዎም ተደኣ ኮይኑ ብመጠን እቲ ሒዞሞ ዝመፁ ብመጠን እቲ ንርእሶም ንኸምኡ ብዓት ገይሮም ዘዳልውዋ ነገር እዮም ዝቐርቡ ኣብ ሓድሽ ኪዳን ግን እግዚአብሔር ንዓና ብዝገበሮ እግዚአብሔር ንዓና ብዝሰርሖ እቲ እግዚአብሔር ዝገበረልና ብዝተቐበልናዮ መጠን እዚ ስራሕ ናይ ደም ኢየሱስ ክርስቶስ ብዝተቐበልናዮ መጠን ውዩቲ ኪዳንና ፀኒዑ ዝነብር ንሕና እንገብሮ ዘይኮነ እግዚአብሔር ንዓና ብዝገበሮ ቡይና ምንጻሕ እንረክብ ስለዚ ብትብዓት ሓራ ከም ዝኾንካ ክትእውጅ ዘኽእለካ ወይ ንጹህ ምዃንካ ክትእውጀሉ ዘኽእለካ እተቕርቦ መስዋእቲ የለን ገንሸል ፋሲካና ክርስቶስ ኢየሱስ ንሱ ስለ እተሰወየ ዕብራውያን ነዚ ደም እዚ ክገልጾ ከሎ እንታይ ይብል መፅሓፍና ዕብራውያን ስለዚ ኢሉ ዕብራውያን 9:13 ስለዚ ደም ድቤላታትን ኣረውሕን ሓሙኽስቲ ኣልሕን ኣብቶም ዝረኸሱ ተነፂጉ ንምፅራይ ስጋ ዝቕድስ ካብ ኮነስ ደም ክርስቶስ ብናይ ዘለኣለም መንፈስ ገይሩ ርእሱ ብዘይፅያፍ ንኣምላኽ ዘቐረበ ግዳ ንስኻትኩም ንህያው ኣምላኽ ከተገልግሉ ክንደይ ኣዝዩ ንሕልናኹም ካብ ሞት ግብሪ ዘየንጽሖ ይብል ስለዚ እዚ ስራሕ ናይ መስቀል ሓደ ንሕና ብዘይገበርናዮ ግብሪ ብኸምኡ ህይወት ክንረክብ ብኸምኡ ምድሓን ክንረክብ ብኸምኡ ፀጋ ክንቅበል ኣኽኢሉና እዩ ኤፌሶን 1 ከምኡ ዝብለና ብኡ ብደሙ ምድሓን ማለት ከምቲ ሃብቲ ፀገው ሕድገት ሓጢአት ኣለና ይሉና ኣሎ በዚ ደም እዚ ካልኣይ ኩለንትናዊ ምንጻሕ ከም ትረክብ ድማ እዚ ዕብራውያን ዝብሎ ዘሎ ኣብ ብሉይ ኪዳን ከም ዝበሎ ደም ድቤላታትን ኣረውሕን ሒዞም እዮም ዝመፁ ነይሮም እዚ ደም እዚ ብኡ ተነፂጉ ድማ እቲ ካህን ምንጻሕ ናይቲ መስዋእቲ ሒዙ ዘቐርብ ሰብ ይእውጅ ከም ዝነበረ ደም ኢየሱስ ክርስቶስ ግን ሓንሳኣን ንሓዋሩን ፈሲሱ ንዘለኣለም ኣንፂሁናን ከንፀሓናን ይነብር ኣሎ ማለት እዩ ካልእ ዝሓድሽ ኪዳን ንሰብ ብዝገበሮ ዘይኮነስ ብፀጋ ብእምነት ምድሓን ክረክብ ኣኽኢሉኻ ኤፌሶን 2:8-9 ምድሓን በዚ ስራሕ እዚ ብዝተሰርሐ ዳእምበር ነፍሲ ወከፍ ብዝገበሮ ክድሕን ይኹን ብዝገበሮ ክፀድቕ ከም ዘይክእል ገይሩ ብእምነት ምድሓንና ክንቅበል ኣኽኢሉና ሓደ እኳ ከይምካሕሲ ካብ ግብሪ ኣይኮነን እሞ ብእምነት ብፀጋ ይኹም ዝደሓንኩም እዚ ከዓ ውበት ኣምላኽ ይንበር ካባኻትኩም ኣይኮነን ሃሌሉያ ካልእ ኣብ ብሉይ ኪዳን ብምኽንያት ተሓንሳእ ብብልዒ ኣቢላ ዝመፀት ሓጢአት ሰብ ምስ እግዚኣብሔር ዝነበሮ ሕብረት ተበጢኹ ከም ዝነበረ ብምኽንያት እዚ ኣብ መስቀል ዝተሰርሐ ድማ ምስ ኣምላኽ ዕርቅን ሕብረትን ኮይኑ ስቲል ብምኽንያት እዚ ዝተቆርሰ ስጋን ብምኽንያት እቲ ዝፈሰሰ ደምን ሰብ ምስ ኣምላኹ ሕብረት ክህልዎ ኮይኑ እዚ ከዓ ብግብሪ ዘይኮነ ብዓቕሚ ዘይኮነ ብክእለት ዘይኮነ ብምሕረቱ ንሱ ኢሉ ኣብ ቀዳማይ ጴጥሮስ 3:18 ንሱ ኣሜን ክርስቶስ ድማ ናብ ኣምላኽ ምእንቲ ከቕርበና ኢሉ ንሱ እቲ ጻድቕ ስለቶም ዓመፅቲ ሓንሳእ ስለ ሓጢአት ሞተ ብስጋ ሞተ ብመንፈስ ግና እያሆነ ናብ ኣምላኽ ምእንቲ ከቕርበና ምስ ኣምላኽ ሕብረት ምእንቲ ክህልወና ኢሉ ክርስቶስ ኢየሱስ እዚ ስራሕ እዚ ሰሪሑ ስለዚ ስጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ተቆሪሱ ንዓና ንሓርነትናን ንፈውስን ምኽንያት ይኾነልና ካልእ ኣብ ኢሳይያስ 53 ከም ዝብሎ ብሓቂ ንሱ ንሕማምና ፀሮ ንመቕፃዕትና ከዓ ኣብ ነፍሱ ፀዓኑ
نحنا السلام من انت خنركب مقطعة كله نابو ورده نحنا ون بسمبراتو حاوينا بسمبرات نايزي شنكار بسمبرات نايزي التقرسة بمكرة التحمششة السقا كريستوس يسوس محرد رغيبك فوسي رغيبك مدحان رغيبك يسوس كم يلوم إزي من انتاهم زوجها بزلوا سجاي من انتاهم زوجها بزلوا سجاي اتن غرصو بلقص اتي نبلعو النساتيو إزي مدراوي زغلا انجيران ستاني أب زمانات كله بستقل عليه مجدي سبات الناب عدوان الناتج بروان يمتيوم أب صاحب زلا بيت الكريستيان كأ صبغ زغلا سرعتنا يملكوا علونا نشتي الراس مس نشتي التقمص تسته بس خلت تناجركن وغيرن زمن الكتاب ملاح مسكن ملكت نايتي زتجابرنا سرح سلازونا إذا كل جزء كنذكرون كنجبرون يجبعنا سلازي سجع يسوع كريستوس تقريسو دم يسوع كريستوس فسيسو إذا كل خنتقصد سنحنا ربحات غير نزي محسابه نزي مستوعب نزي مفلاتون بو من مللاسون كا سب بحرنت كملالس يخلو ادخال اي ترجم ناي درار غويتا كنت انت ويون اغاطامي حونا انغش خصل خلو اي نبركم باستر كدغ ما خلو كن بتاع مسيتاني نحنا نحدنت بحدنت كم حد فاميلي صنعنا حبيرنا خنبر زغبر دمايتي زماعت زي لمنتاي بحدنت فصمات كوينا خنمالس يغبرنا قدامي قرنطوس كان ببي معرف 10 تي خلاي نتبنا بحدنت فصمات كوينا خنمالس يغبر قدامي قرنطوس معرف 10 توصي 10 وشوعة ببي كاب حنتي انجيرا تماقلنا ينامو حنتي انجيرا خابت تخونسي نحنا بزحات كنسنا حادث سقاينا كام تاي تماقلنا كاب حنتي انجيرا تماقلنا ينامو كاب حنتي انجيرا تماقلنا ينامو حنتي انجيرا خابت تخونسي نحنا بزحات كنسنا حادث سقاينا سلازي إذا النوسدا ما عندي نحدنتنا ملكت إياه ما أدي زبلوها اللهم مسكن ما أدي قويتاي زبلوها ما أدي مستاريخنا مستحنا بايتنا مستباهلنا ون لأساسي رز خيري أوكي ما أدي نفلتو نحنا أبعدنا ما أدي نفلتو أباهلنا تأكيبك كابحانت شحاني اتبالعو بالعيب إزي ملكت يوم تايزم زولو بسخا كاب حنتي انجيرا يا تماغي لاينا كاب حنتي انجيرا من مقال ناي حادنت ملكتي يزلنا زولو نحنا بصحات كنسناس حدا سقاينا إذا حبرة إذا عقيبنا خن كيد يوزخ إلنا ما أدي حبيركا تكافلو سب ما أدي حبيركا اتبرعو سب قربا خاي مساحة زلوا مساحة حادث خنا مساحة حمير وزنبر كخون يخلق كمان سلازي درار قوي تخاب حنتي إنجرا نما الكاب كنا ملكت نحنا بزحات كنسنا كريستوس يسوع زرخبنا يا حادنت نزينا النوجو نزينا بتكبر النجلصه سلازي نعوهم في التمال خلنا كن حلو وزق بعنا سرعاتن كن حلو وزق بعنا أجواباتن صبغيرو متحف قدسنا يبرهلنا يبقى بحدا خليهم في التنين مسكيزي قوتنا يسوس اتانا يمود اتام الصومنات وحاميرو كتشا زبل على ساعات كقلص اخلو انتاينو ساعاتكم حبيره خبلع بزوح حال
إلى الله بزح حرر إلى الله تنافقته تدليته نزع عن حبرة معدي زنبرو بس من فسز بنفس وقف ناخذ يقفع اللهم صل كل بجزء نزي درار قويدا نحسب كلنا نزي ما عاد قويدا سرع الله نحسب كلنا نزي بكريستوس رخبنا يوم حادنت أحواتي كان لومي كفلالين عم ما أكل عتيو زرقي خطولنا أين فكرنا لومي نزا أكل زيا نزا حال زجبرا كريستوس كبتاتن يلو سألاقي ببزح مجدي مسوفري بزح من تجي زورور يسقول له جن سقي له عمتان إذا حد الناس زي دم تخفي الويو سجا كريستوس يسوع تقاريس ويو سلازي أملاح حدا خجبرنا يلو لازم أسمع تخاف كفلو حد الناثنا كن وجن حد الناثنا حلينا خن كيدن نهاي نفسه وكيفنا حلا في النهي آمين له سلازي لومي بزتفن عليه مجدي ماتيو سلاقي كبتات سفرة أين هابو إذا عبتكم سلازلوي مساعداتهم حبيرون خبر رأسي بزح هذا إلى الله باولوس نزل بمفلات انتهي الشعوب سلازي أحواتي الوقت عسرت حدا سلسان سلسان كدامي قرنطوس يزلوه ستيل معرف عسرت حدا سلسان سلسان سلازي أحواتي نمبلع كتأكوا خلهم نحاذركم تتصبابي نحاذركم تتصبابي مخنياتو حدا شجر نيرو سب قرنطوس حدا تساقم نيرو تساقمهم بما تي سلفيشنس كنبلو خلينا بزعبا يمان تساقمهم زلو دنتا ينبرون قدي ينبرون نرسلهم ترى إذا حسبوا سبات يوم نيرو سلازي باولوس بزعبا أزي نتي تخكرنيا ترقم نايتي ما أدي يدفعوا سلازلو يسحتوا سلازلو نترقموا نحضركم تتسبابيو خبل يسمى أدزي ناي فقري ناي حادنات ملكت الأمر كهل كم زي كنا كبرها لهم غلي باولوس هم كذا أجرت أمخان تايلو مالو نسب فيلبي بحنتي حساب بمخانكم فيلبي خلته بحنت حساب بمخانكم بحنتي فقري بمهلاكم بحنت نفسكم حدا بمحسابكم حاجوسي ملوي حنت بمحسابكم حاجوسي ملوي حاجوسي ملو باولوس ساخندي يحجوس مالتي بس حد الناس زي باولوس ساخند زي كابت حاجوسي بحد النتهم حدا لبي بمحسابهم حدا منفس بمملاسهم ساخند زغاب حاجوسهم كويتا خلاص ساخندي كريستوس يسوس كذا اتي زغفلو واقع نزع حد النت زيلي نجزع رسول زخانو حزب خطري أحوات زخانو نفسه نمسواتي حاتيا مسوفيا ساما نفسه كركب ديزبل تساما نفسه كو حدا خاوخا ازي أما أخذ نازف التر ناي حد النت منفسي ازي ناملخ هزي حقوس باولوس لما حقوسي ملو إيبا سالساي نمذكرتاي قبر ويلو ازي النوصدو انجيرا كلاي ملكت حد النثنا يلعينا تقدم ايدما بمسرته تما بقسيو تمنچو نعانا زتخفله واقع مهانو نعو عسنينا ريناينا سالساي كا نمذكرتاي قبر ويلو انجيرا العلو دما امسكينو قريسو يبل اذا حسب ذا نمذكر تاي جبر وتبل قويتنا يسوع كريستوس زي ناي ما أدي قويتا ناي درار قويتا تاريخ أبسلست وانجيلات عندنا نروحه لوكاسي تغشوا زلوزيا إنجيرا على إلو دما أمس جينو قريسو زي من تحمزو وحب زلو سجايو نمذكر تاي جبر وإلو حبهم يبل سلازي نمذكر تاي كن قبريلو زوحابنا خابكونا انتاينا نذكر بمخنيات زي ما عدي
انتينا نذكره دما نتا قدمنا كنገልጾ صنحنا نتا قدمنا خنبلو صنحنا كل ጊዜ نعو مذكار ክርስቶስ ኢየሱስ ዝኸፈሎም መስዋዕቲ مذكار تنعنا خبل التسقيو سقيات ناز كل ጊዜ مذكار مالتي بمتن تزوسنايو سؤالو ما ادي كون تسرعلنا زلو سقاي ክርስቶስ ዝነገር መስዋዕትና ጌታና ኢየሱስ ክርስቶስ ዝእውጅ ما ادي እዩ ተሰሪዕልና ዘሎ ስለዚህ ድማ ንመዘከርታይ ግበርዎ ዝብል ዝረኸብና ምልሓን ዋጋ ዝተኸፍሎ ዳንበር ብኸሙ ዝመጽ ኣይኮነን ሰብ በባህሪው ብኸሙ ንዝረኸቦ ነገር أخبروا أي حزن إيو كم آمنت قلنا إحنا بالدعم وايز كنكون يقبلنا بكرتنا أتي بخافوا زتخلوا سووا حبايب خلوا لهم كلنا بخافوا يكون أنت رخيم واقع تخفي بوي إحنا داينا زي كفرنا يو أمبر واقع حدا أبو نودو بمكرح ساعة زحمشش ساعة خندز تفكد واقع استخفلو ناقري سلازي إذا خن ذكري قبلنا يخلو جزيه أما عاد خن ستة خن ساعة بنقولنا محرته نذاكر سكي معناته كم سبون أبيتك سان أقلقتينا برناين ما عاد قويتا نوصل سلاسخنا next week تاني قبل إن شاء الله كم سب of course كبر ما عاد سلاسخنا سب كدالو بعمو قلا زبل أو بيرجو برناين تبغي نجر جن كسع زدالنا غيرنا نزي مسوعة زخن وسد نزي بالعن نزي مستن كنوسد بقعات غيرنا نرسنا خن 40 خلينا ينوزا تايدا بقعتنا نصيب اتي نصو زغبرو نصيب بقعات زغبرنا الله مسكين لازم نصو بصرحو ساعه امامنا نصو بزغبرو غبري امينا انا انوسلو سلماي بقعات زغبرنا اللهم مسكين لازم نذكر كلنا اتزر خبنايو محرت ازر خبنايو زلنا موغوس املاح نذكره مخنياتو بجبرنا انت زخونسي نحنا ابزي دوك نبل اي مخالنا نيرنا لازم كيدانو نذكر كل ጊዜ محرتو نذكر فورو امنتو وتخلتي امسكنا عنا زغبرو نجر كنذكر يقبعنا رابعاي درار قويتا خنوصل كلنا موتو إنا نووج زين حسابات أقورنطوس زلوا إلى فنجيل إذا تصدرناه موتو دما نووج كما يقابلنا هنا انتايلو مالذ زانجيرا زي أبتبرعوا إذا تصبوا زي أون بتساتيوا متن كسع قويتا زمتس موتو تناقرو يفهمينو أولوس أو كذا يقولنطوس إذا نجيرها زي بتبرعوا إذا تصوا زي أون بتستوا متن كسع قويتا زمت موتو تناقرو يهم إذا سجى قويتا نايسوس كروسوس إذا نجيرها زي زقتش زي من انتهى تقرص من انتهى تقرص يتباهلو كأوجن كله داينا نأوج موتو إنا نأوج مالتهم كنوصدون كلنا ونزن بعلو دايو أواجه بمتن تيزوسد كايو بومتن هنا أوج كأحد خيز اللخام دايم action speaks louder than words بيمتلو لازم تقبلو قبري لعلتي التبلو يأوج على مالتهم بمتن نأبس حبرة زي مستافنا بومتن نأوج إن هذا لنا لازم ما عاد قويت أكسر عنا خلو قوينا بحنا بلنا كلمة سيد قبعنا إزين فريقنا ويدما تبوص لزي تسمعنا إن ننسحب له قرب تبوص لزي تسمعنا ها بملو confidence كأن مجابه وين إنه وصلوا مع الجاي فانا زي كل جزء بناتو صراحة كنا ذات كان 5 دليل يكون متى أوجوتي ما تقول أنا يسوع كريستوس أوج يوزي موتن تنسين قويدانا يسوع كريستوس لازم درار قويدا نوس كلنا موتو نووج موتنا يسوع كريستوس نووج تنسين يسوع كريستوس نووج هلاكا داغم ممصانا قويدانا يسوع كريستوس نسو بلون كله ازي
نمجرش حج وصل زلهم نحن يجني لهم حكي اللهم مسكن نحن نقول لك أنا أبتي درام نايتي جنش اللي تعدمنا هنا هذا معدها مسؤول كنوصلنا إذا نبعلو تسفى إذا نبعلو داقم منسى أنا يقولنا يسوع كريستوس إن وجلو نجدي يوم هذا لازم كل زين تقولنا زولو قال تسفى نذكر دهراجي ساعتها معلتي أبتا من أبوي مساحتكم حدش ساعة ستيو كاب زفر وين زيكت خمسة ستي أبلاكم الله خوينه يسوع وجهه حمد جديد تتكسر رسو يمرمر تبلا رسو يمرمر دما باولوسون يلوالو سلازي يلو كي تجبو زانجي رازي أزبل عويستوا قويتا ستي نسو عمنا يقويتا سجان دمن يزعجب جنا خسب نرسو يمرمر كمها كابزان جيراتي أيبلع كابزات وازي أو نستر اتزبل عنستن نسقا قويتا انت زي لليه نرسو يزفر دي زبل عنستن بازي مخنيات اليوم أم باكلكم بصحات بخماتن حموماتن زلو زلك أسون بصحات يوم يبل أوكي أبسطت نجار كنرينا هذا اتي نرسو يمرمر زبل حسب نمنتاي كي تجبؤ إلو إذا نجرازي أزبل له كي تجبؤ مالت انتايو نزبل حسب كي تجبؤ خبل عزق الماني نتي سجان دمن نايقويتانا يسوع كريستوس من تانا التقرصة اتوانا السجا النبلع أيقونن تقوم نجارو أبتي استفدت سمس سرح يزلو سلازي السرح هذا آمين كا قويتا سليها مويتو قويتا سليها دمو أبسيسو نزع أمين كا تقبل كا يود كان عزهاب كان تداخل كا بوع نازم عادز إنه خط وسط you are fit اللهم مسكن بقعت زرخب كا خوين كا اللغة سلامتاي ترجم ناتي كريستوس يسوس زخافلو واقع ترديك already تقبل كي زلنا الله سلازم حابس ما قدش واتساي زولو سب نازي معدزي كبلع أي فكرة لوني أي جبوني كي تجبو إيش وسط الله مالي سلازي كي تجبع كموساد مالت رصها من البات زي حتى أتكلم زلخا قال لك مشي زلخا يخونتات كا compare تجبر زي كنا تلا مستي وانا سرح ناي مسكال موسيقى رصها النصاصر بقويتان تلاقوا كا هذا عاركي ببعلولي ولا برسولي ولا بقويتا يجبلنا الصوف برسولي وبقويتا سلازي برسول زخون السب كبلع الكلمة بقويتا زلو زبلا خلقن كبلع وسد بقوي جابي المشكلة سلازي توانا ترجمة كي تجبو زبل حسب كاب ابنة وصاي نزول بسب نعرو تركم يقولون كابت خالد إنجيرا فليو أيديوني كابت خالد زبلع بالعي فليو كريو أيكونوا لوني سلازي السبزي وصل الله يكونن أي بوني أي لديون علوم تاي يجوز دوزلو أي فلتون علوم كابت خالد قدش كابت خالد مالي فليو أي رأيون علوم سلازي السبزي جنا وصل أي بوني نسخاجن انتهي توسد على الخات خلد سلازي حكوس منفسك توسدو كنوسدو يقبلنا مالتي إذا خسر نرسو يمرمركم ها كابزان جيرازي أيبلع كابزات وازي أو يستن اتزبل لأن زستن نسقا قويتا انت زي للي نرسو يفرد زبل لأن زستن نبل أوكي أفتح صالة بازم خلينا اليوم أما أكلكم بزحات دخماتن حموماتن زمن أما أكلت جوا يا خوينهم كا نشم سبورانتوس انت عنا سبعة يوم كنبل كاب ملسينا خلنا نبغوا عندنا خلوتي نضاعوا باولوس صحيح وزلوا بزعبهم بزح تاريخ سلزلوا أبو تخيلكم كترحوا بيهم أقول بوداتات نعهاتكم كم أمنتي قبلكم أيكون اللينيو زبلهم سبعة علو كم منفسوان كواسدوكم أيكون اللينيو زبلهم سبعة علو نتسجع أملاخ زنعو
نزي ما أدي قويتهم دستنعقوا زحات عين السبات يوم سلازي أما أخلكم حمومات دنون الساتن زلوا خبلهم كله أي غيرهم ببزح ما قدي أبيجي قبروا وصلتنا برو ما أدي قويتا نتايو ما أدي قويتا كابتي ترى ما أدي فاليوم أيلي وان النيرون لازم ما أدي قويتا خسر على خلو كابتي النزوترو أحثنا قويتا يباركن أحالفا مسح قلي الدال والنين ويون شاهي يقرب النين مع الثوري every Sunday أتي أقول نبلعو مزي لومي نوصلو حدا أيضا أزي انتهي النافلت كهات وصل سجا ما أنت خاتو قرصة سجا كريستوس ما أنت خات فزس ديفيس كريستوس مخان فريد كا إخا تبل سلازي زعما بالعي كزارب كله أب بيتروس أب كورنثوس كون دايم له بالعي نخدي كبتخا نبلعيو أملاخ نتن كفؤاميو إلو تصيفور زحد عينت بالعي سب كورنثوس كوس دو خلو نزم عاد قويتا كم زحد عينت بالعي لك بخمو رديت يوم توصلوا فعرها عين برومن سلازي إيو باولوس أتبقوا أبزي معرفة زي بفلاي كذا ريخمو كاب عصرت شوعة معرفة عصرت حدا جناخه إزز كلهم مكابكم نسجد دمبر نزحايش سلازي كنا أين دوكم من يلو كان مخلو أما حبر مستعكبكم مفللاي أما أكلكم كم زلو سمع اللهمو كابون كفيلة أمني أتوم كنا عندكم من تخجلتوس أما أكلكم شارك خون بجدي زاد الليو بقي زي بالعفو يلوشعو نفس وكفكم تقرادمو درارو يبلع يتحادن يتأمي يتحادن يسكران تتأكبلو مخنيات درار قويتا خبر بيهم تقوى يوم تقرادمو زبالعلو قن تاينيرو درارو مينيرو درارو يبلعينو سلازي سخاخن دليتكا غيركا تتأمي بزي سرعات يوصلوا حدا يترف حدا بطاعت أوانتي بخمي مقديهم نزي نسرعات سفتش موز نبرو فليزا بلو نقر كهلو اخليو من أربعة قبل علم تحت المسلوط قصات ترينا أبايتهم حيزو موز موز ليرهم خون خل ويون أبو زدالو واللهم نيرو خون خل كل أما أخلو إزي ناي ما أدي قويتا زبحال منفس أي نبرونتي كهلو خلو سلازي لما زنقفهم زلو سلازي دمايم أما خلكم بز مخنيات اليوم بصحة دخوماتن حموماتن زلو زدق أسون هاللوي سلازي تحنت خم أمنتي خم فتح نذكراز قبلنا خلو جزء ما أدي قويتا كابتي ترى ما أدي فلينا كنفلطن كنردون يقبلنا اللهم مسكن سلازي إذا ما يسب كورنثوس تزعبي دفرتهم نزم عادزي كم ترى ما عادي يريوا بمنبرهم أيوم نيرو إسرائيل وين عطوهم تقيسنا نيرنا فاسيكا هم على نزبع الكتشا بزي ما تسأل يوم زب الوان يوم ويتقتشا تنجرا يوزلو استقرنيانا خسرحو وخدال وخلو نتيت نجر وي ما يبيحو زمسل نجر أي حوصلون يوم حدش سي بزي ما تتأك بعال زلو بعال ملكت نايم تاي دلائلنا قدما كورنثوس حمشاي بعرفون باولوس كان قبل تأشير لوجن شل فاسجانا مالت كريستوس تسوي مو كنتي زي نصوصات صغنكم حدش بحق من تقولوا نتعرقيت ما يبحق أتصريهم أو تصرقوا سلازي بناي جرهنة حقا بزي ما تسأل إنجرا بعل نبع البر بتي عرقيت ما يبحق ويس بما يبحق كاين حسن هاي كنا نقول أزي النبع له بعل كل جزء بزي ما تسأل نتي سيمبول نتقطع أي كنا ندبل له أبزقن تبغى يروح تسألنا
تزمتت مسحاتيات يستأساسر زي متت إنجيرا كريستوس يسوع حتى زي بلو أنت زي بلو يسوع أنا إنجيرا هيوت يزولو هاليلويا سلازي بس زي متت بكي حسن تملينا زي كنا خطأت تملينا زي كنا كل جزء بناي جرثنتن حقا زي متت بعلنا نبغي زبل أمو دافن بار ما أدقويتا قدوسي ما أدقويتا كبوري ما أدقويتا كلنا نبحث النت أكيبو صهون يكون مفلالي خون زخل نجار مدراوي يكون كل كي تفلالنا بحث النت كنوصله استسرعنا ناي أمر خسرعتنا نوصل نذكر كل جزء بوا بينا مسواتنا يقول أنا يسوع كريستوس نذكره بود ما زرخنا يوم مدحان بود زرخنا يوم من نجاح بود زرخنا يوم بزح بركات الناس تنلو ما أديم يتي بكريستوس يسوع صار بينا زرخنا يوم عبوتات كله ملشوا يزيد تقرص سجان دفاس سدان المخامو نذكر سلازم بمتى نزوسنا يوم نزي نحسبنا نحدنتنا الناس نحنا كنوصلوا يبقى لازم عاد زخن وصل كلنا كل جزء تسبعات ونذكر شابير ويتنا يسوع كريستوس داعم بمتسيب وصلنا مش حابيرنا هانا زنجرازي كنقرسنا أزي تسبع أملاخي نزل عالم دما عسيرنا حيزنا زنا برتسبعي بقولي هذا حسب بمخنا هذا حسب كنملالس كل جزء نذكر نزل حسب ويدا يباركم برزنا بقدوس فرحتك أملوها أبكر مجزئير تكبروا تقربوا مسواتيو كل جزء بقدوس فرحت قدوس فرحت مالت نأملاح زخوان ورشك تقبل الله أنا بعده مجزئير تقربوا ناي أخبرات مجلسي خاي سلازي قدوس فرحت بزوله مجدي قدوس فرحت يزبزوله كم دي دشقر لنا كندحرز قبلنا زي كنا ويكون قطعنا زي قبعة زي كنا قد أملاح الصرح وسرعي نحن والحمد نحوزر النجار إلا نوصل لنا قد يا بيا مسكين نأملاح بزا خبر قدوس فرحات نوصل يبقى يا بيا يباركم سي حفلنا بزلنا يوم أملاح لنا مسكيننا هاليلويا هاليلويا زيد مزي فسيسو من صح قلنا هاليلويا لو مدقيمنا نحسب سكي بفلا بزي عم مأكلنا من البات نمجمريا جديد مساهم تلهم مزي زفسس دم ليلة زي بالكم مزيد تقرص السجا ليلة زي بالكم كم مرجم كبارنت حرا زوجت نعافهم تبهيلو استخفله نعافهم تبهيلو استسرح سرح له تقبروا نجر ولا حدا يلبون آمين لكم قلنا نجر زي وننوا تقبلوا بزح ما قدوا النزي تسبحوا لومي عرقي مس أملح تقبلوا نحدش كيدان دقة تخفيت لكم الله من صح بس ده مزيك خنا لكم كيلو يسوس
Jesus. Amen. Hallelujah. ኣብዚ መንፈስ እዚ ከይወፃእና ኣብዚ መንፈስ እዚ ከይወፃእና ንጎይታ ክነመስግኖ ኢና እቲ መስቀል ዝተኸፍለ ዋጋ እናዘከርና በዛ ሰዓት እዚኣ እቲ ንመዘከርታይ ዝበሎ እቲ ብኣእምሮና ክርከብ ዝግብኦ ብልብና ክርከብ ዝግብኦ ብዛዕባ ሞቱን ስቅያቱን ምድሓኑን በዛ ሰዓት እዚኣ ብልብና ህያው ክኸውን በዛ ሰዓት እዚኣ ብሓሳብና ህያው ክኸውን እግዚአብሔር አምላክና በጌታ በኢየሱስ ስም ነመስግነካ ኣለና አሜን አስባህቲያት ሞት ጽሑፍ ይሞ ነፍስ ወከፍና ዝፈጸምናዮ በደልን አበሳን ካብ አዳም ዝወረስናዮ ኃጢአት ዝግባእና ሞት ምዃኑ ንፈልጥ ኮይታ ንሕና ስለዝደለናካ ይኮነን ንሕና ከዓ ስለዝመቻእናካ ይኮነን ንስኻ ግን ባዕልኻ ዕርቂ ደሊኻ ንወድኻ ኢየሱስ ናብዛ ምድሪ ልየካዮ ወድኻ ጎይታና ኢየሱስ ንሕና ክንሞቶ ዝግባአና እቲ ንሕና ክንፍደዮ ዝግባአና ኣብ ክንዳና ኣብ መስቀል ዋጋ ክኸፍል ናትካ ፍቓድ ስለ ዝኾነ እግዚአብሔር ነመስግነካ ኣለና ንሕና ብሰሪ ኃጢአትና ክንግረፎ ዝግባአና ንሕና ብሰሪ ኃጢአትና ክንሞቶ ዝግባአና እግዚአብሔር እቲ ጻድቕ ወድኻ ተኣበር ኮነ መንቅብ ዘይብሉ ወድኻ ኣብ ክንዳና ኃጢአት ስለ ዝገበርካዮ በዝኻ ዕርቂ ምሳኻ ስለ ዝኾነ ነመስግነካ ኣለና በዝኻ መሰል ውልድነት ስለ ዝረኸብና ነመስግነካ ኣለና በዝኻ ሽምና መዝገብ ህይወት ስለ ተጻሕፈ በዝኻ እግዚአብሔር ኣምላኽ ከምዚ ዝበለይ ቤተሰበይ እትብሎ ኣኼባ ክንከውን ካብኻ ስለ ዝኾነልና እግዚአብሔር ክብሪ ንህበካ አሜን ምሕረትካ ልዕሊ እምሮና እግዚአብሔር አሜን ሰናይካ ልዕሊ እምሮና እግዚአብሔር አሜን ሃሌሉያ በአርበት ዝኣዘዝካና መሰረት በሰዓት እዚ እነሆ ዝማዕድ እዚ ንምክፋላት ቅድሜና ኣብ ቅድሜኻ ኣለና እሞ ብሩኽ እግዚአብሔር እቲ ንመዘከርታ ይግበርዎ ዝበልካና እቲ እንጀራን እቲ ጽዋዕን በዛ ሰዓት እዚ ኣብ ቅድሜኻ ንህብ ብጎይታ ብኢየሱስ ስም ብህላውነትካ ክትባርኾ ንሕና ከዓ እግዚአብሔር ኣምላኽ ብምእዛዝ ዝነገር እዚ ብምርዳእ ብእምነት ክንካፈል ኣብ ቅድሜኻ ኣለና እሞ ነፍሲ ወከፍና ከዓ ክትባርኸና ንጽልይ አሜን አሜን ነፍሲ ወከፍና ሕጂ እውን ከም
ቃሉ ከም ተነገረና ዝጸንሐ ብምስተውዓል ብምርዳእ ብእምነት እግዚአብሔር እንካፈል ሰዓ አትባርከና ንጸልይና በጎይታ በኢየሱስ ስም እንጀራ ጽዋ ሲስተባረከ ይሁን በጎይታ በኢየሱስ ስም ያዘ ነገር ዝካፈሉ ሁሉም አዝተባረኩ ይሁን እግዚአብሔር ስለሰማዕካና ለመስገንካ ክብር ሁሉ ሰማይና ምድርና አፋይ ኢየሱስ ስም አሜን አሜን ሽማግሌታት ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ እግዚአብሔር ይመስገን ይሁን አህዋትና خزሩልና خلው ከም ተነገረና ጸንሐ በሓደ ሓሳብ በሓደ ልቢ ኮይና በሓንሳብ ስለንወስዶ እንጀራን እቲ ዝስተን ሒዝና ክንጸንሕና ኣብ መወዳእታ ኸዓ ኣነ ቃል ምስተዛረብኩ ኩላህና ብሓባር ክንወስድ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ በምስጋና ኮይና በምስትንታን እዚ ነገር እዚ ብነፃነት ክንካፈል ክንወስድ ዕድል ስለዝሃበና ዝጎይታ እዚ ኩሉ ዝኾነልና ሰናይ ነገር እናዘከርና ንጎይታ ክብር እናሃብና ብምስትንታን መንፈስ ኮይና ንጽና It's a
እግዚአብሔር ተመስገነ ይሁን። ሕጂውን ግብርታቱና ዘከርና ግብርታቱና ስተንተና እንታይ ድዩ ነቲ ዘክርዎ ዝበለና ብዝዘከርና ብዘስተንተና መጠን ንዕኡ ክንግዛእና ወሬታ ክንመልስ ኢና ኣብ ቅድሚ እትሕት ክንብል ኢና ግብሪ ልዕሊ እምሮና ልዕሊ ምርዳእና ምዃኑ ክንዝክር ኢና። ሃሌሉያ። ነዚ ብዝዘከርና መጠን ብፍርሓቱ ክንመላለስ ኢና። ነዚ ብዝዘክርና መጠን ኣብተን ንሱ ዝሃበና ዓመታት ዕድሜና ከዓ ንዕኡ ብምምስጋን ሽሙ ብምእማን ንሱ ንዓና ጥራይ ዘይኮነስ ንብዘላ ዓለም ዋጋ ከም ዝኸፈለ ክንነግር ኢና። ሃሌሉያ ሃሌሉያ። እዚ ብዝዘከርና መጠን ብስሙ ይንሓፍርን ኢና። ከምቲ ሐዋርያ ጳውሎስ ኣነስ ብወንጌል ኣይሓፍርን እየ ዝበሎ እዚ ሓቂ ስለተገልጸሉ ስለዝበርሃሉ ስለዚ ሕዋተይ ከም ታሪክ ጥራይ ኣይንፍለጦ ከም ዛንታ ጥራይ ኣይንፍለጦ ነዚ ነገር እዚ ብዝሓሰብናዮ ብዘስተንተናዮ መጠን ርዝነቱ ክረዳእና እዩ። አንጻር እቲ ንዝክሮ ከዓ ክንመላለስ ኣይኮነልናኒ ኣይቀለልናኒ። ሃሌሉያ ሃሌሉያ ሃሌሉያ። እስኪ ኩላህና ሒዝና እንተኮይንና ኦኬ እሺ ዲያቆናት ብምስትንታን እግዚአብሔር ንምስግን ምስኪ ዕድል ሂቡና ኣሎ በዛ ሰዓት እዚኣ እዚ ነገር እዚ ኣብ እምሮና ክቕኒ ጥራይ ኣይኮነን ክሕተም ነባሪ ክኸውን ሰባት ከም ምዃንና ክንርስዕ ክንዝንግዕ ንኽእል ኢና። ብብዙሕ ነገር ኣእምሮና ክትሓዝ ይኽእል እዩ። ጎይታ የሱስ ግን እዚ ዘክርዎ ዝበለና ብእምሮና ኩሉ ሳዕ ክርእዮ ደሊ ኩሉ ሳዕ ህያው ክኸውን ደሊ። Hallelujah. Yes. እስኪ ኩላህና ሒዝና ምህላውና እስክንረጋግፅ ዘይሓዘ ከይህልወና
كلها حزنا هنا اسكي مجمريا اتنجرا كان حزينا مو حزنا يزلنا قالوا خمزي يبلنا إذا نحنا النقرسا انجراس مسجا خريستوس حبرت زلوادو أيقونتن هو اللوا بحبر موسى إذا نحنا النبارخة ناي برخة صوا مسدم كريستوس حبرت زلوادو أيقونتن اللوا بحبر موسى هللويا كبرنا هللويا قال أملاخ كم زبلنا قال أملاخ كم زبلنا مالت زانجيرا زيا بتبلعوا زاصوا زي أون بتستيوا متن كساع قويتا زمتص موتو كتنقريكم آمين هيوتنا بالسرات عندبتنا خا بالسرات كخون فعل أملاخ هللويا آمين هللويا እግዚአብሔር አምላክና በጎይታ በኢየሱስ ስም ነመስግነካ አለና አሜን አቦዬ በዛ ሰዓት ዚያ ኸብዛ ዘስካና እነሆ ትንስኻ ሰርዓካዮ ተማቂልና አለና ነስኻ በቅዱስ መንፈስካ ኣብ ህይወት ነፍስ ወከፍ እግዚአብሔር አምላክ ክትስልጠን ክትዓይ ዝክንቀል ዝግቦ ክብላዕ ዝግቦ ክትበልዕ አሜን كتكل زقبو خهنت زقبو ختعنت ممليسكا نايحونت منفس ممليسكا هلال زبل الفقري ممليسكا زيانير أملاخي نودخا يسوس زذكر نعوخ از منافر خنافر كتبنا نتسللنا لك كم زحجي زتخافلنا يخوم وخينا خنكني كم تتنقرنا عالكم وخينا خنكني آمين كل ساعة أخذ ذكر لبخل لنا آمين تقبر لنا نقر ذكر آمين تذكر منفسك كدك فنا نسأل لنا آمين زيادير أملاخ نهزبها بارخ آمين زيادير أملاخ نهزبها بسلام بحدنت بفقرة قمر ويتاس للسمع كانت مسكن آمين كبر كلنا عخايخون آمين يسوس سم هللويا እግዚአብሔር ይመስገን ይሁን آمين አምላክ ይመስገን እስኪ ወዲናይና አመወዳታ ከምትኩን ሰዓን ገብሮ መንገናን መጀመሪያ ጊዜ ዝመጻኩም አጋሽ ተልኹም ወዓዳን መጻኩም ክንብለኩም ሰላም ክትብሉና ሰላምኩም ክትቀበል እድል ወኩም ማለት ታዘርልኹም አፈንኩም ምልክት እንተሪኹም ንኢድኩም حرام زي أنه حد حاو هش حاونا كابي مزيكا شمكا خامن سلام بركات حوار أنا إسحاق كداني بهل كاب كندا حد شوات عمل بين الله هجي كاب ساسكاتوني نابز ترانتو كاين تمرتي أبزناي دنت ساجي نسيم كمار سوم نسيم على هذا شو من دور حاجة الله بزيجي مستفاد على المهنيات إذا حجت إذا حجير بدي معلتنا هاي بيتا ستاشون سي أقوله ما تيجي أبدو تقانا نيرونا نيجيريا نيجيريا أبزي
ፍንጭ ወይስ ዝበሃል ከባቢ ማለት እዩ ድሕሪኡ ናይዞም ደቂ ጋና ነይሩ ድሕሪኡ ኣብዚ ሓደ ወዲ ታሽሙስ ኣብዚ ጋጥ ኣሚዞም ጀማይካ ኣብዚ ናይ ዴቪድ ታሽሙ ኣብኡ ምስ ነይረ ኣብ ፈቲና ሓደ ግዜ ብናይ ጎጎል ታሽም ረኺበያ ግን ተኣድረስ ኣይራ ሕጂ ጋጣሚ ትማሊ ቀዳማ ብንኸሎ እዚኦም ኣብዚ ካልእ ቸርች ስለዘሎም ብሎም ዝሰዓልሽን እዮም ግልፅ ኢለ የማን ፀጋም ምስ ኮንኩ እዛ ታፔላ ታሽም ደላ ሪያ ማለት እዩ ስለዚ ጎይታ ሽም ይባረ ሕዋተይ ምርካበ ብጣዕሚ ሕጉስ እየ ኣብ ሕብረት ናይ ሳስካቱን ሕብረት ቸርች ትብል ኣብኡ መፅአ ብጣዕሚ ደስ ንሕና ቁር ውሕዳት ኢና ቦታ ቁራሪ ኮይኑ እንተግር ብጣዕሚ ደስ እንኳዕ ድሓን መጻእካ ሓውና ሒሳብ ቤት ኣቦኻ እዩ ዝብል ዘሎ ከዓ ስድራ ቤትካ እዩ ስለዚ ፊልፍል ብሰላም ድሓር ክንረኸብ ኢና እግዚአብሔር ይመስገን እሺ መንእሰይ ኣሎ በዚያ ብለድ በለስ ዮሐንስ ሽምን ካፍቶሮ መጽሔ ለዓመት ገና ቶሮንቶስ for the first time እንኳን ድሓን መጻእካ ስለዚ ሎሚ ካብ ቀረባ እዩ እግዚአብሔር በቃ ኣላዒሉ ፅዎም ዘሎ ኣሕዋትና ካብ ቀረባኹም ካብ ርሑቕ እግዚአብሔር ይኣክበና አሜን አሜን እሺ ካልእ ሓድሽ መጀመርያ ግዜ ዝመፅእ እሺ ብርክቲ ካብ ኤርትራ እሺ እሞ ኣዲኣ ንሓብትና ሓዳስ ፋንጬ ንሮቤል እንኳን ድሓን መጻእኩም ዌልካም እግዚአብሔር ይመስገን ስለዚ ሓዳስ ኣብ ክንዲኣ ኮይናያ ተዛሪባ ማለት እዩ ካልእ በዚ ወገን ዝመፅእ ሓድሽ የለን ኩሉ ገዛኢ ሓራይ እግዚአብሔር ይባረኩም ኣቱም ሓደስቲ እንኳን ድሓን መጻእኩም ኣብዚ ከዓ ሻሂ ዝሰቲ ኸነዕለን ኢና ክፋለጠኩም ኢና ብዝበለፀ ማለት እዩ መደባትና ግን ምናልባት ኩሉ ሳዕ ሰንበት 10 ፈርቓን ጸሎት ይጅመር ኩሉ ሳዕ ዓርቢ ሰዓት 7 ናይ ትምህርትን ናይ ጸሎትን ግዜ ኣለና ኣብቲ ካልእ ዝተረፈ ዊክዴይስ ወይ ካብ ሶኒ ክሳብ ሓሙስ ዘሎ ከዓ ባይብል ስተዲ ኣለና ስለዚ ሕቶቱና ኣብኡ ከዓ ኣትኹም ምስ ኣሕዋትኩም ትመሃሩሉ ትሳተፍሉ ዕድላት ድልው እዩ ማለት እዩ ካልእ እታ ኣንቲ ወይ ኣብዚኣ ፅሒፎማ ነይሮም ወይ ፖስት ገይሮማ ነይሮም በዓል ፓስተር እቲ ረሲፕት ንታክስ ሪተርን ዘድሊ ቤተ ክርስቲያን ናይ ፍታዊ ህያብ ይኹን ብዕሽር መልክዕ ይኹን ክትወፅ ፀናሕኩም ተዳልዩ ኣሎ ስለዚ ወይ ካብ ፓስተር ግርማይ ወይ ካብ ዲያቆናት ሓቲትኩም ክትወስዱ ትኽእሉ ኢኹም ከማድያ ፓስተር ተዳልዩ ኣሎ ዝበልካ መሲሉ እሞ ቅርቡ ሓዋዊሰ ኣለኹ ተዳልዩ ኣሎ ድሓር ነቶም ዘይሃብኩም ግን ኢሜይል ብኢሜይል ክለኣኸልኩም እቲ ረሲፕ ኢሜይልኩም ኣብቲ ቫይበር እታ ፎርም ሓፃር ፎርም 2-3 ደቂቃ ተድሊ ንምምላኣ ኣብኣ መሊእኩም ለኣኹ ክሳብ ሕጂ ዘይሃብኩም ምናልባት ካብ ቸርች ከዓ ታክስ ሪተርን ዘድሊ ተዋሂብኩም ዘይፈልጥ ስለዚ ብኣ መሊእኩም ንሳቶም ክረኽብዎ እዮም ብኣ መሰረት ክሰድልኩም እዮም ካልእ መፅሓፍ ቅዱስ ኣለዋና ስለዚ ሎሚ ክትገዝኡ ትኽእሉ ኢኹም እቲ ዓብዪ መፅሓፍ ቅዱስ ኣሎ ዓብ ፎንት ዘለዎ እሱ 40 ቅርሺ እተን ወርቃዊ መፅሓፍ ቅዱስ ከዓ ኣለዋ እሰን ካብ 30 ቅርሺ
ገዝኦን ትኽእሉ ኢኹም ስለዚ ምናልባት ወይዘሮ ጽገወይኒ ሓደራ ኢላትኒ ነይራማ በዓል ኤሩ ሓንቲ ትርፋላ ካብተን ዓበይቲ ኣብዚ ሰብ እግሪ ከይቀድሞዋ ብለ እሺ ምስተረፈ ወዲእና ኣለና እግዚአብሔር ይባርኩም ተስኡ حونا ممر دانيال ويتا يسوس عزيز وباركة بتعمي مزي زنبرنا قدوس سرعات زخيد ويون نعقو مسرت زخونة قال كافل الناس عنهم بأبيع من مليسو درك قال فتنك هللويا እግዚአብሔር አምላክ ደቂምና ነትብሩኽ ሽምካ ንጽዋዕ ኣለና ኣብ ላዕሊ ኣብ ሰማይ ኣብ ዞን ኣብ ምድሪ ንዓኻ ዝመስል ዝዳረግካ ካልእ ኣምላኽ የለን እሞ ክብሪ ኩሉ ንዓኻ ይኹን ብምስጋና ተፈራሕካ ብቅድስና ኸ ዝኸበርካ በይንኻ ገባር ተኣምራት ዝኾንካ እግዚአብሔር ንስኻ ህልው ኣምላኽ ዘለኹ ዘለኹ ዝበልካ ካብ ነፍሲ ወከፍና ዘይረሓብካ ህይወትና ዘይስወረካ መን ብምንታይ ይሓልፍ እትርኢ ትፈልጥ እግዚአብሔር በዛ ሰዓት እዚኣ ኸዓ ንልብ ህዝብኻ ክትንኪ ኣለኹ ክትብል እግዚአብሔር ኣምላኽ ነታ ትደልየካ ነፍሲ ዘይትጥንጥን ብሰናይ ነገር እተጽግብ ኣምላኽ ኢኻ እሞ ሕቶ ህዝብኻ ክትምልስ ጾር ህዝብኻ ከተንከባልል በዛ ሰዓት እዚኣ ኸዓ ዝሓመመት ተፈላለየ ትቕንዞ ነፍስኻ እታ ትፍውስ ኢትካ ቅድስ ሳጸለል ብጎይታ በኢየሱስ ስም በዚህ ሕያው ስም በዚህ ስልጡን ስም በዚህ ኃያል ስም ፈውስህ ክኸውን እጸልለሁ መድሓን ክኸውን እጸልለሁ ምዝናን ምጽንናዕ ክኸውን እጸልለሁ እግዚአብሔር ናብኡ ዝጥመቱ የንጸባርቁ ገጾምን ከቶ ኣይሓፍርን ጽሑፍ ይሞ ናባኻ ብንጥምተሉ ጉዳይ ኩሉ ስለዘይንሓፍር ክብሪ ንህበካ ኣለና እግዚአብሔር ኣምላኽ ኣቦና ስለዝኾንካ ስለተሓድያልና ጓሳ ነፍሳትና ስለዝኾንካ ስለትመርሓና ክብሪ ንህበካ ኣለና ኣብ ኩሉ ምእታውና ንስኻ ስለትጥንቀቐልና መንበሪና እታ ኣምላኽ ጥንቲ ስለዝኾንካ ከንዘለዓለማውያን ቃላፅንካ ኣብ ታሕቲ ስለዘለ ነፀላእትና ትሰጉግ ኣጥፍኡኻ እትብለና ንስኻ ስለዝኾንካ እግዚአብሔር ነመስግነካ ኣለና ሃሌሉያ ስለዝፀንሐና ግዜ ኩሉ ክብሪ ንዓኻ ይኹን ሎሚ ስለዘገልገሉና ቅዱሳን ኩሎም ክብሪ ንዓኻ ይኹን እግዚአብሔር ብጸሎት ስለዘገልገሉና ብመዝሙር ስለዘገልገሉና ብቃል ስለዘገልገለና ብዝተፈላለየ መገዲ ኣብዛ ቤተ ክርስቲያን እዚኣ ዘገልገሉ ኩሎም እግዚአብሔር ዘይተኣደነ ጸጋኻ ሕያውነትካ ኣብ ልዕሊኦም ይዕዘዝና መመሊስካ ቅንኣት መመሊስካ ትጋት ወስኮም ንህዝብኻ ባርኽ ሃሌሉያ እግዚአብሔር ይባርኽኩም እግዚአብሔር ይሓልኹም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም እግዚአብሔር ሰላሙ ኸዓ ይሃብኩም እግዚአብሔር ገጹ የብርሃልኩም እግዚአብሔር ጸጉኡ ኸዓ ይሃብኩም بسم أبون ودن منفس قدسن حدا أملاخ أمين سلام وين؟